أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا وحبيبنا وطبيبنا وطبيب قلوبنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا. وقال الله تبارك وتعالى في شأن النبي الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صرفنا قيدة نبا واجبنا درود. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليه وصلوا عليه صلاة وسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. صلوا عليه صلاة وسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا شفيعنا يوم الجزاء. آمنت بالله صدق الله المولانا العظيم. بلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأعوان مقتهب. يا أكرم الخلق معلما الغلول به سواك عند هلول الحادث الأممي.
شوبدار پیغمبر سون یکنا شوبدار پیغمبر سون یکنا شوبدار پیغمبر وار والجتان خار چنیم دل سے وار والجتان خار چنیم دل آرو ہوئی گناب نازنین پیغمبرو روئی گناب نازنین پیغمبرو نور ہو شوبدار پیغمبر سون یکنا شوبدار پیغمبر آغا خست حال پامان کر نظر خست حال آبدار کرنا فرد کرتا پردگار پیغمبر ہو پرد کرتا پردگار پیغمبر ہو شوبدار پیغمبر سون یکنا شوبدار پیغمبر وعد کر مدین داد دل سے بلہم وعد کر مدین داد دل سے بلہم غم کا سب غم کار پیغمبرو غم کا سب غم کار پیغمبرو شوبدار پیغمبرو سون یکنا شوبدار پیغمبر تو لکنا زلف تاروی تو لکنا زلف تاروی علی بیمار خبر چائے پیغمبرو بلئی بیمار خبر چائے پیغمبرو شوبدار پیغمبرو سون یکنا شوبدار پیغمبر خست حال پامان کر نظر خست حال پامان کر حال وچتا بی ملال پیغمبرو حال وچتا بی ملال پیغمبرو
پیغمبر رسول یکنا شوردار پیغمبرو ناتوانن قلدارن چون آشناتوانن قلدارن چون سوز مرزن شفا سانی پیغمبرو سوز مرزن شفا سانی پیغمبرو شوردار پیغمبرو آسون یکنا شوردار پیغمبر نظر احمد سائلان کرد لله نظر احمد سائلان کرد لله سربوانده سردار پیغمبرو سربوانده سردار پیغمبرو شوردار پیغمبرو سون یکلا شوردار پیغمبرو سون یکلا شوردار پیغمبرو اللهم ارحم حالنا یا اللہ ورحم عیالنا آمين یا اللہ ورحم زراعتنا آمين یا اللہ ورحم تجارتنا آمين اللهم اعز الاسلام والمسلمين آمين يا الله وذل الكفر والكافرين آمين اللهم نبر قلوبنا بالقرآن آمين وزين أخلاقنا بالقرآن آمين ونجينا من النار بالقرآن وأدخلنا في الجنة بالقرآن آمين آمين وصلى الله على سيدنا